اب اگران ہے اب اسو دے دا تقریبا دریم سوا اچھا لے ادا ادا سی اے رہن سمات ادا بسو مدرس مدرس ہاں کلو ٹول ہول سیل کر دے ہاں مدرس اب رستو دی گیا ये मार्केट तो वही शिनवारी मार्केट है सकाचता नाटोल जी पलास दूले हाँ क्या वाली जी ¿Qué es esto? ہاں وہ سمجھے خلق اچھی ماں بار کلو ہوئے بار میں تو اچھی ماں ہاں تکنان تو کون اس ہم نا ایک لاکھ بائیس ایک لاکھ بائیس ایک لاکھ جی دکان ایڈریس چکم دے شنواری مارکیٹ مسجد محبت خان سر جو خدا دی نمبر دے کتے چن کیس دلتن ساغستل والے ادی واٹس ایپ نمبر دے اٹون ہول سیل کار دے Thank you.
Jews in Abel. What's that? بیگون دیا تا پسوی دیا بیگون لا ماشین 2000 کی 1500 صحیح سے لگا ہاں ہاں ننے بھی ورائٹیز ہیں ننے بھی ڈیزائن ہاں تو ورائٹی ڈیزائن نہیں بتا سکتا ہوں مختلف ڈیزائن دابا گردانی ہے دشتی دا لمن تاس دا بیل بیل خرسوی جی تاس دا جوڑی سو سو خوری دا سولا 15-20,000 نوارا 50,000 40,000 جی ارطول بگید لاس کار شوی جی دا اوپر دا دشتی دی غاڑا ہے غاڑا ہے دا غاڑا ہے Значит, сыпь. Пусть тоже. انا کته سره تیار جوړی میو کبیا سو او تیار تیار او د دې سجن د ټول لګا ها اټم دب سو ہے ہن کی بارش دس ہوا ہے اے مزو ہے ماں کا سلام دی اپورچونم دی
20,000